আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি অবরকাতু। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাইরে থেকে যারা আমার কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন, সকলকে জানাই অন্তরের অন্তঃস্থল থেকে মোবারকবাদ। গত ক্লাসে আমরা সূরাতুল লাইল এর রিডিং শিখেছিলাম ইনশাআল্লাহ। আজ আমরা সূরাতুশ শামস এটাকে বানান এবং রিডিং শিখব ইনশাআল্লাহ। তো কথা না বাড়িয়ে আমরা আমাদের মূল পড়ায় চলে যাই। সূরাতুশ শামস মাক্কিয়া। বিসমিল্লাহির রহমানির রহিম। ওয়াও শিন জবর ওয়াশ, শিন মিম জবর শাম, ওয়াশাম সিন জের সি, ওয়াশামসি। واو زبر وا ضاد بيش دو ودو حكرا زبر حا وضو حا هالف زبر ها وضو حا ها والشمس وضحاها. واو لم زبر والقف زبر قا والقا ميم زبر ما را زر مدي والقمر همزة زر إذا للف زبر ذا إذا تا زبر تا لم كلا زبر لا تلاها لف زبر ها تلاها والقمر إذا تلاها. واو نون زبر ون نون زبرنا ون ها لف زبر ها را زر والنهار همزة زر إذا لف زبر ذا إذا جيم لم زبر جل لم كلا زبر لا جلا ها لف زبر ها جلاها والنهار إذا جلاها. واو لم زبر ولم يزبر لي والليل لم زرني والليل همزة زر إذا للف زبر ذا إذا والليل إذا. يا غين زبر يغ شين كرا زبر شا يغشاها ألف زبر ها يغشاها والليل إذا يغشاها. واو سين زبر والسين زبر ساميم ألف زبر ما والسماء همزة زرئي والسماء. واو زبر واميم ألف زبر ما وما با زبر بانون كلا زبرنا بناها ألف زبر ها بناها والسماء وما بناها. واو لم زبر والهمزة را زبر أر والأرض زردوي والأرض. واو زبر واميم ألف زبر ما وما تو زبر طحا كلا زبر حا طحا هالف زبر ها طحاها والأرض وما طحاها. واو زبر وانون فزبر نف ونفس. واو زر سيو سين واو دوي زر سيو ونفس. واو زبر واميم ألف زبر ما وما ونفس وما سين. واو زبر سو واو كلا زبر وا سوا هالف زبر ها سواها ونفس وما سواها. فا زبر فا همزة لم زبر ال فأل ها زبر ها ميم زبر ما هما هالف زبر ها فألهمها. فا بش فو جيم واو بش جو فجو را زبر را هالف زبر ها راها فجورها فألهمها فجورها. واو زبر وا تقف زبر تقوى وتقوى واو كلا زبر وا وتقواها ألف زبر ها وتقواها فألهمها فجورها وتقواها. قفدل زبر قد همزة فا زبر أف قد أف لم زبر لح زبر ح لح قد أفلح ميم نون زبر ما زك أف زبر زك ما زك كف كلا زبر كاها ألف زبر ها ما زكاها قد أفلح ما زكاها. واو زبر واقف دل زبر قد وقد خالف زبر خابا زبر با خابا أقد خابا ميم نون زبر ما دل سين زبر دس ما دس سين كلا زبر سا هالف زبر ها وقد خاب من دساها.
كذل زبر كذل زبر ذا كذبت زبر بت كذبت ثا زبر ثامي مو بش مو ثمو كذبت ثمود البجدو كذبت ثمود بازر بالطاغين زبر طاغ بطاغ واو كرا زبر وا بطغواها ألف زبر ها بطغواها كذبت ثمود بطغواها হামজা জের ই জাল মিম দুই জের জিম এই যে এখানে নুন এবং মিম দুইটা আছে তো মনে রাখবেন যে নুন সাকিনের বামে এই যে বা আসছে ইকলাব তো ইকলাবের হরফ আসলে এই যে ছোট্ট একটা মিম আছে এই মিমটাকে ডান পাশের হরফ এই বাম পাশের মিমটাকে ধরবে নুনটাকে বাদ দিয়ে তাহলে কি হবে হামজা জের ই জাল নুনের জায়গায় মিম হবে জাল মিম দুই জের জিম ইজিম বা জবর বা আইন জবর বা ইজিম বা সা জবর সা ইজিম বা সা হামজা শিন জবর আশ কফ খারা জবর ক আশ ক হা আলিফ জবর হা أشقاها إذ انبعث أشقاها فا زبر فا قاف ألف زبر قاف فقال لم زبر لا فقال لم زبر لها من بشهم لهم فقال لهم را زبر راس نو بشسو رسو لم بشلل رسول لم كر زبر الله زره الله رسول الله نون ألف زبر نا قف زبر قا ناقة لم زبر تل لم كر زبر الله الله زره ناقة الله واو زبر واسن قف بش سق وسق يا كر زبر ياها ألف زبر ها وسقياها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فزبر فكذل زبر كذب فكذل زبر ذبا واو بشبو فكذبوها بشو فكذبوه فزبر فاعل زبر عفع قف زبر قف عق رو بشروها الف زبرها روها فعقروها فكذبوه فعقروها فزبر فدل ميم زبر دم فدم دل زبر دم زبر ما دم فدمدم عين زبر عالم يا زبر ليها ميم زرهم عليهم فدمدم عليهم رب زبر رب بشبوها ميم بشهم ربهم بازر بذل ميم زبر ذنب ذنب بازر بها ميم زرهم بهم بذنبهم ربهم بذنبهم فازبر فا وولف فازبر فاسن وزبر سوف سوى وكر زبر واها الف زبر ها فسواها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها واو زبر ولا الف زبر لا ولا يا زبر يا خا الف زبر خا يا خاف بشفو ولا يخاف عين قف بشعق با كان زبر با عقباها الف زبرها عقباها ولا يخاف عقباها صدق الله المولانا العظيم সম্মানিত ভিউয়ার্স আজ এই পর্যন্তই ইনশাআল্লাহ আগামী ক্লাসে সূরাতুশ শামস এর রিডিং আমরা শিখব ইনশাআল্লাহ আল্লাহ পাক সকলকে ভালো রাখুক সুস্থ রাখুক সকলের সুস্বাস্থ্য কামনা করে এখানেই বিদায় নিচ্ছি আমা আলাইনা আল বালাগ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।